قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. ہر وہدا مال کم بی، وہدے کہ تو آئی ءَ ذخیرہ کنگ شروع بکنے، مالارا جمع کنگ شروع بکنے، مچ کنگ شروع بکنے، آئی ءِ برکت ختم بی۔ خرچ کنگا چہ اللہ ءِ راہا مال کدی بھی ختم نہ بی۔ بلے مئے ایمان کمزوریں، یقین کمی، ما ہمے سمجھاں اللہ ءِ راہا خرچ کنگا چہ مال کم بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام سلمہ رضی اللہ عنہا فرمائیں، لا توعی فیوعی اللہ علیک، کہ مال جمع مکاں، خرچ یک جاگہ مچ مکاں، ذخیرہ مکاں، گڑا اللہ ہوں ترا چی وتی مال و خزانہاں داریت و وتی کرا ایر کاں۔ دگہ روایتے کہ فرمائیت، لا توکی فیوکی اللہ علیک، کہ وتی مال دپا مر مکاں، بند مکاں۔ پیشا مال تیلیانی توکا بوتگاں، پیلکانی تہا بوتگاں۔ نو آیانی دپا ڈک داتا، مہر جتا، بند کتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تو وتی پیلکے دپا بند مکاں، مہر ڈک مدے۔ پرچہ تو کہ وتی مالے دپا بند کنے، گڑا اللہ ہوں وتی خزانہانی دپا تئی واسطہ بند کنت۔ ہر وہدا خدائے راہ تو خرچ کنے، اللہ تعالی ترا گیشتر عطا فرمائنی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما نقصت صدقۃ من مال، کہ ہر شخص اللہ راہ صدقہ کاں، اے من رسول صلی اللہ علیہ وسلم فرمانے کہ صدقہ انسان مالا را کدی بھی کم نہ کاں۔ وما زاد اللہ بعبد، وما زاد اللہ عبدا بعفو الا عزا۔ او ہر شخص دومیارا معاف کاں، اے معافیا چی آئی عزت کم نہ بی، بلکہ اللہ تعالی آئی عزت گیش کاں۔ دو چیزاں، اللہ راہ خرچ کنگا چی مال کم نہ بی، دومی معاف کنگا چی تئی عزت کم نہ بی، بلکہ اللہ راہ تو مالا خرچ کنے، ترا اللہ گیشتر داں، و اللہ خاطرہ تو معاف کنے، درگزر کنے، اللہ تعالی ترا گیشتر عزت داں۔